سحر و جادو کنگ ای ہم مروچے باندہ آمنت ہر ملا جانی رسیل کن سیپارگا وانگا نزانتن نشتہ مخلوق خاطر شف و روچ تعویز دنت شا سنت ہے شا سراب گرے تا پادا یک سنت ابرائی تا موجود نہیں مگر شپ روچ نشتا مخلوق را سحر و جادو کنگین یہ جناش مردہ جتا کن مرداش جنا جتا کن پساش زاگا جتا کن بعض اما اشکتا شمی سنگتن تعویز واران امی سنگتن ہمیں گا پار جتا کہ بعض زاگ مروچ ان زمانہ گا تکے پوچی پسا جادو کنگین زاگ پوتی جندے پسا تو شمی وجہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں السحرو جادو شا جادو اترا بچارے نت مروچ چنک یا آمنت چنک مخلوق سرا ہمیں گون گونڈین ملا گندے گوشت خطرہ جانن مخلوق کر تبایت ہے بولتا بعض ارو پا محبت خاطرہ الٹا اتنا نہ یہ محبت ہے کہ من لکھا گون یا نفرت ہے من لکھا گون دنتی بجائے محبت سر درمیان تو جدائی پیدا بیت تو اللہ رسول فرمائیں السحرو سحر و جادو اترا بچارے نت یہ ہم شمع ہلاکت ہے سبب ابیت